Bonjour les amis, j'espère que vous allez bien. أهلا وسهلا بكم، مرحبا بكم في une autre nouvelle vidéo sur notre chaîne. Donc كيف ما عودتكم ديما الفيديو ديال اليوم عنده علاقة بالفيديو اللي قبل. كنا ديجا وهضرنا على لي برونون بيرسونيل الضمائر في اللغة الفرنسية، كان هو آخر فيديو في لاشين. دونك لا فيديو ديال اليوم غادي تكون على لي دو فيرب، لو فيرب avoir et le verbe être. دونك ما بقى لكم غير توجدوا في راسكم، نبداو على بركة الله. Voilà, donc نبداو بلو verbe avoir. Le verbe avoir, c'est un verbe اللي مهم بزاف، لا هو لا لو verbe être. donc هادو ce sont des verbes اللي كنستعملوهم بزاف واللي غنبقاو كنستعملوهم durant la conjugaison كاملة في تصريف الافعال كاملة غادي نستعملو لو verbe avoir. donc اليوم غادي نهضروا على لو verbe avoir au présent de l'indicatif، غادي نصرفوه في le présent، في المضارع. j'ai, tu as, il a, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont. donc هنايا كل ضمير كل pronom personnel كنا ديجا هضرنا عليه وعارفينه بالضبط شنو كيعني. j'ai انا عندي املك j'ai، tu as عندك انت تملك، il a elle a nous avons نحن نملك بكامل بناتنا، vous avez نتوما عندكم واحد الحاجة تملكون vous avez، ils ont elles ont هم يملكون أو هن يملكن بزاف الناس. donc le verbe avoir c'est avoir quelque chose، أملك. فوالا دونك دابا ناخدو دي زيكزامبل باش تفهموا اكثر، ركزوا معايا مزيان. لو بروميير اكزامبل كيقول j'ai des bonbons، j'ai des bonbons c'est-à-dire انا املك حلويات، عندي لي بونبون في يدي. دونك j'ai des bonbons. نقدر نكون انا اللي كنهضر une fille كوم نقدر نكون un garçon que ça soit une fille بنت ولا ولد اللي يقدر يكون كيهضر j'ai des bonbons. نمشيو ليكزامبل الثاني tu as des bonbons، tu as des bonbons. انا تلاقيت بشي واحد دونك هو كنشوف عنده في يدو لي بونبون، دونك لو tu as des bonbons، tu as des bonbons كنوجه له الكلام ليه اولا ليها. دونك un autre exemple il a des bonbons ou bien elle a des bonbons. دونك راه كاينه فرق في لا برونونسياسيون. il a des bonbons هنا كنهضر على ولد اللي غائب، الا قلت الا دي بونبون دونك هنا كنهضر على بنت. نمشيو دابا ناخذوا لي زيكزامبل اون بلوريال، الامثله اللي كاينين في الجمع. دونك غادي نستعملو لو بروميير اكزامبل لو برونون بيرسونيل الاول nous avons des bonbons. donc deuxième exemple vous avez des bonbons. troisième exemple ils ont des bonbons، elles ont des bonbons. دونك هنا الاختلاف فين كاين في il و elle. الا كنا كنهضروا على مجموعه من الرجال غادي نقولوا ils ont des bonbons il. الا كنا كنهضروا على مجموعه من النساء اللي غايبين غادي نهضروا عليهم نقولوا elles ont des bonbons. هذا الاختلاف فين كاين. سي بون دابا نمشيو نهضروا على لو دوزيام فيرب في هاد لا لوسون، سي لو فيرب être. نفس الهضره اللي قلت لكم على لو فيرب avoir سي لا ميم شوز غادي نقولها لكم على لو فيرب être. لو فيرب être حتى هو واحد لو فيرب اللي غادي نبقاو نستعملوه بزاف لا كونجوغاسيون. دونك مهم كيف ما مهم لو فيرب avoir. يعني نصرفوا لو فيرب être au présent de l'indicatif. je suis، tu es، il est، elle est، nous sommes، vous êtes، ils sont، elles sont. هنايا كنكونوا صرفنا لو فيرب être au présent de l'indicatif. Et voilà, donc d'abord, on a des exemples باش نفهموا أكثر. Le premier exemple, je suis à l'école. أنا في المدرسة. Tu es à l'école. أنت في المدرسة أو أنت في المدرسة. Il est à l'école. هو في المدرسة. Elle est à l'école. هي في المدرسة. donc كاين فرق. Elle est، il est. donc هناك اختلاف، واحد كنهضروا على un garçon والاخر كنهضروا على une fille. nous sommes à l'école.
نحن في المدرسة، يعني نقدروا نكونوا مجموعة من البنات، مجموعة من الأولاد، أولا مجموعة مخلطة من الولاد والبنات. nous sommes à l'école، وتا أنا اللي كنهضر داخلة معاكم. vous êtes à l'école. دونك هنا كنهضر على مجموعة من الأشخاص كنعت ليهم غير هما بوحدهم، يقدروا يكونوا مجموعة من الناس أولاد أولا بنات. vous êtes à l'école، ما داخلاش أنا معاكم. Le dernier exemple. Ils sont à l'école. Elles sont à l'école. هنايا كنهضروا على مجموعة من الأشخاص اللي غايبين. دونك ils sont à l'école كنهضر على مجموعة من الأولاد اللي غايبين. Elles sont à l'école كنهضر على مجموعة من البنات اللي غايبين، من جوج للفوق، من اثنين فما فوق. هنا كتسمى مجموعة. هم في المدرسة. هن في المدرسة. Ils sont à l'école. Elles sont à l'école. سي بون لي زامي، دونك هنايا كنكون وصلنا لا فان د لا فيديو. ان شاء الله تكونوا فهمتوا مزيان. اللي ما فهمش شي حاجه يخليها لي في لي كومونتير، انا مستعده نعاود لكم. سينو الا كنتي مازال ما درتيش ابوني، تابونا معايا في لاشين، بارطاجي مع صحابك باش تعمل فائده اكثر واكثر كيف ما كنقول لكم ديما. جو فوز ام، نتلاقاو في لا بروشين فيديو. ا تري بيانتو.